تربت ءَ مکران آرٹ پروموٹر بلوچستان ءِ چیردستی ءَ پنچ روچی آرٹ ورکشاپ ءَ جوڑ کتگیں عکسانی پدراہی بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ مکران آرٹ پروموٹرز بلوچستان ءِ بندوبوج ءَ کیچ میوزیم و کلچر کمپلیکس ءَ پنچ روچی آرٹ ورکشاپ ءِ مرچی ایگزیبیشن بزاں جوڑ کتگیں آرٹ ءِ عکسانی پدرائی ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوت۔ نوک بہندیں آرٹسٹاں وتی آرٹ مھلوک ءَ پیش داشت و آرٹانی بابت ءَ سرپدی دات۔ مراگش ءِ ہاسیں مہمان کمشنر مکران طارق قمر ات و آئی ءَ آرٹ چارتاں و آرٹسٹ دلبڈی داتنت۔ اے ساعت ءَ کمشنر مکران ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ یہ ہمیں اس چیزوں کو اجاگر کرنے کے لیے ان چیزوں کو بنایا جا رہا ہے۔ لوگ اس کی طرف آئیں، ٹیلنٹ اپنا دکھائیں۔ دیکھیں، یہ ایک لوکل ٹیلنٹ نہیں ہے، اب تو یہ گلوبل چیز ہے، انٹرنیشنل دنیا میں اس کی بڑی ڈیمانڈ ہے۔ لوگ ٹورزم کو جب پروموٹ ہوتا ہے، ٹورسٹ آتے ہیں، وہ ان چیزوں کو بڑا لائک کرتے ہیں۔ اس میں ایک انسان کو ایک سکون اور امن کا پیغام ملتا ہے کہ یہاں کے لوگ امن پسند ہیں اور امن کو ترجیح دیتے ہیں، اور معاشرہ تبھی پلتا پھولتا ہے جب وہاں پہ امن ہو اس میں۔ تو اس طرح کی چیزوں کو انشاءاللہ کرتے رہیں گے اور آگے اس کو اور پروموٹ کریں گے۔ مکران آرٹ پروموٹرز بلوچستان ءِ کارمستر و سینئر آرٹسٹ شریف قاضی و محکمہ کیچ میوزیم ءِ اسسٹنٹ ڈائریکٹر ایاز ہاشم ءَ گوشت۔ تو اے ورکشاپ ءِ توکا ما اے میسج دیگ لوٹاں کہ مئے چاگرد ءِ تہا گونڈوانی، یعنی جنک بہ باں یا بچک بہ باں، آہانی توکا باز آرٹسٹ ہستاں کہ آ ہستاں، آہانی توکا آرٹ، فن، خاص کر ویژول آرٹ ءِ، ما پینٹنگ ءِ گپاں، اگر ما آرٹ ءِ گپا بجاں، آرٹ وا مزن ایں، آئی توکا فلمنگ، فوٹوگرافی، ایکٹنگ، درا کاہنتیں۔ بلے ویژول آرٹ ءِ یعنی پینٹنگ ءِ توکا مردمان موقع نہ رسگا ایں۔ اے ورکشاپ ءِ دوران ءَ گونڈواں شریں کارکردگی پیش داشتا و میل فیمیل تقریباً 30 مردم ءَ بہر زرتا و شریں کارکردگی مظاہرہ کتا و آؤکیں وہدا اے وڑیں پروگرام ایر کن انشاءاللہ و مردمان دعوت دیں کہ بیاہنت اے چیزا بسکاں و آرٹ ءِ باران مردمان سرپدی بہ بی۔ گڈسرا مکران آرٹ پروموٹرز ءِ نیمگا بہر زوروکیں نودربراں داد و شیلڈ دیگ بوت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔